السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الانبیاء والمرسلین، سیدنا محمد وعلى آلہ وصحبہ اجمعین، وخلفاء الراشدین المہدیین، وعلى جمیع الصحابہ ومن تبعهم بإحسان إلى یوم الدین۔ أعوذ بالله من الشیطان الرجیم۔ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ ہاتون ءُ مہروانیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ قرآن کریم ءِ چارمی جز مئے ءُ شمئے سفر ءِ اولی ملاقات ءُ دیم پہ دیمی۔ اللہ ءِ فضل ءُ مہربانی ءَ تنی جاہے مئے ءُ شمئے سر بوگ اللہ رب العزت ءِ فضل ءُ ہمائی مہربانی اتاں ءُ اللہ ءِ کلام ءِ ہر دانکے، ہر آیتے، ہر حرفے زند ءَ را تام دیوک، انجام دیوک ءُ گران بہائیں قدر ءُ بہا ءُ قیمت دیوک انت۔ اولی آیت ءَ مسلمان ءَ را وتی ہستی ءُ مال ءُ زندگی ءَ را پہ اللہ ءِ وژنودی ءَ ہلینگ ءُ خرچ کنگ ءُ پدا گپ کیتیں پہ اہل کتاب ءَ۔ ہما مردمان کہ آیانا اللہ رب العزت ءَ عزت داتت، بلے آیاں وتی عزت پہ ذلت مٹ ءُ بدل کرت۔ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ شما ہچبر نیکانی بلندیں جاہ ءُ منصب ءُ مقام ءَ حاصل کرت نہ کنت پہ ہلو ہالو، بید اشی کہ پہ ہلینت چہ ہما چیزاں کہ اللہ ءِ داتگیں چیزاں شمئے کرا ایر انت ءُ شمارا سک دوست انت، گچین کنت ءُ خدایا بدئیت۔ ہما پیم کہ خدایا گچین کرتہ ءُ شمارا دات۔ اللہ رب العزت ءِ ہر داتگیں دادے ہنچو کہ کیت دلا ایر کپی، چکے رنگ ءُ ڈنگا بہ بی، مال ءُ دولتے بہ بی، شریں حیوانے بہ بی، ہسپے، ہشترے، پسے، ہمے پیم گچین کنو بدے۔ ءُ اے بزانت کہ نیکی ءِ درجہ ءُ شان مفتا نرسی۔ پہ ایشی محنت ءُ کوشش لوٹی، جد ءُ جہد لوٹی۔ وأحضرت الأنفس الشح۔ مردمانا آیانی دل ءُ خیالانا، آیانی واہگ ءُ نفسانا بخیلی ءَ چیر چتا۔ بخیلی ءَ آیانا پتاتا، وتی لوپا گپتگ انت۔ بلے پچیلن ءُ در کن ءُ بدے۔ انچو کہ ما شما پہ وتی مہمانی ءَ وقتی کہ کیتیں پسے، مرگے، چیزے کہ چہ وتی جندئے رودینتگیں مال و حیوانان کہ گرنت، کمکے تکلیف بین، اشی دمبا بتچ، آئی انگو آنگو بالاخر بگری و نون ہلارکاں پہ وتی مہمانا، پہ وتی جندا، ہمے پیما پچیلین و بدے اللہ۔ بر یعنی نیکی۔ ہما نیکی انسان ارا بارت گوں نیکینا ہور کن۔ ہمے نیکیں عملاں کہ انسان چست کنن تو نیکینانی ہمراہ کن۔ مسترین نیک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و حضرات انبیاء علیہم السلام۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدگ و دردانگیں صحابہ کرام۔ ہرچی بوتا اللہ و اللہ رسول بوتا۔ گڑا آیانا چے شان داتا اللہ؟ رضی اللہ عنہم و رضوا عنہ۔ اللہ چہ آیاں راضی و آیاں اللہ چہ وتا راضی کنت، یعنی آ ہم چہ اللہ راضی انت۔ وکنتم شہداء علی الناس۔ اے امت رندا پیداگیں، پیسری تمام امتانی خلافا گواہی دنت و آیانی رسولانی حقا و آیانی رسولانی راستی شاہدی دنت۔ اے بھی انفاق فی سبیل اللہ۔ حتی تنفقوا مما تحبون۔ وما تنفقوا من شیء فإن اللہ به علیم۔ ہر چی کہ شما ہلینیت اللہ زان۔ پہ مڑا، پہ نام، پہ نمود، پہ ریا، پہ رغبت، پہ شگان، پہ وام و بدل، خدا درینان زان۔ اللہ گوشی، ہر چی کہ خرچ کنیت، آئی پہ اللہ رضا خاطر خرچ کنیت کہ شما وت وتی کلیں ہستی و مال و دولتا اللہ ملک و مال ایت۔ نوں پدا بس و گپ پیداگیں بنی اسرائیل ء، کل الطعام کان حلا لبنی اسرائیل، ہرچی کہ حلال و پاکیزیں ورد و روزی اتاں، آیانا بنی اسرائیل ء سرا ہچ پیمیں حرامی حرمتی نیست۔ بلے بنی اسرائیل چہ وتی جندا وترا بزرگ و صوفی اش کرت و لہتی جتش حرام و لہتی جتش پہ وتا منع کرتگین و منع بوتگین وتی دور دارگ۔ لیکن چہ اللہ رب العزت طرفا پر آیاں ہچ چیزے حرام نہ، چونکہ مثلاً ہشتر یا ہما گوشتے کہ پیگے ہور بی یا پیگے جند، اے حرام نہ ات ابتدائی۔ بلے اشاں وت وتی سرا حرام کرت۔ و آ ہم حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ء یک واقعہ و سرگزشتے کہ چہ لہتے قسم وردنی چیزاں کہ گوشت اتن، گیشتر چہ گوشت لہتے بہر و قسماں، آئی پہ وتا یک حصہ حرام کرتت کہ بزاں من ای چیزا نہ وراں۔ و بنی اسرائیل ہمشان گپت و پدا اشان وتی دین اش کو۔ و نام ہمے بو کہ بزاں مئے شریعت فرمان کن کہ اے یعقوب علیہ السلام ہرچی کہ گپ اتاں، آ چہ تورات پیسر اتاں۔ شمارا تورات چی گوشی ہما کار۔ تورات تہا چے پہ شما حرام، ہمائی حرام بزانے، چے کہ حلال، آئی حلال بزانے۔ یعقوب علیہ الصلوۃ والسلام دور و زمانگ چہ تورات پیسر۔ قل فأتوا بالتوراة فاتلوها۔ بیا تورات بوانے۔ تورات پہ شما تمام حقیقتانی گیشینیت کہ یعقوب علیہ الصلوۃ والسلام وتی سرا چے حرام قرار داتا و آیانی ورگ و چہ آیاں عیش و نوشی یلہ داتا۔ تورات وت شمارا گوشی۔ چیا کہ آ چہ توراتا آیگ پیسر گپی۔ قل فأتوا بالتوراة فاتلوها إن کنتم صادقین۔ بلے شمارا وقتی کہ اے ثبوت و دلیل نیست کہ اللہ رب العزت پہ شما چیزے حرام نہ کرتا، گڑا اے چیزا بزانت کہ فمن افتری علی اللہ الکذب من بعد ذلک۔ چہ اے ہبرا رند کہ اللہ رب العزت پہ شما حقیقت گیشینتا و گوشتگی کہ یعقوب علیہ الصلوۃ والسلام ءِ معاملہ آئی وتی جند ءِ ذات ءِ تب و پسند و ناپسندی بوت۔ و اللہ ءِ طرفا پہ شما ہچ چیزے منع نہ بوتہ و شما ہرچی کہ وترا چہ آئی دور دارت، شما وساچین و چہ وتی جند ءِ تب و ہیلان جوڑ کرتہ و اڈ کرتگیں رپک و پندل۔ اللہ ءِ دربارا آیانا گواہ و ثبوت نے۔ بلے کسے کہ بندیت یک دروگے وت و پدا ہمے دروگا کنت اللہ ءِ ناما کہ اے خبر منی نہ، اللہ ءِ گے، نعوذ باللہ، فاولئک هم الظالمون۔ گڑا آ کس کہ دروگا پہ اللہ ءَ نسبت دینت، آ ظالم انت۔ گڑا شتگینا آ ظالم انت و آیانی اے ظلم ءَ اللہ رب العزت آیانی جستا ہم کنت و اے ظلم ءِ جاگہ پر آیاں ہست انت۔ گوں ظالماں اللہ ءِ فیصلہ چی ایں؟ ہما فیصلہ بیت۔ و اولی اے خبر بیت کہ قیامت ءِ روچا ظالم ءِ دیما یک تہاری مان شانی۔ آ تہاری ءِ تہا گرفتار بیت۔ گڑا پریشان، روشنیانی تمام در و دروازگ بند بنت، ہما تہاری ءِ تہا آیانی انجام و عاقبت جہنم بیت۔ و چونایا اشاں کفر کرت۔ اللہ ءِ رسولانش نہ منتا، اللہ ءِ کتابش نہ منتگن۔ اے کفر ءِ سببا اے ظلم ہم آیانی چکا گون انت و اے قیامت ءِ روچا اے دوئیں سبب بنت کہ اے دائمی جہنمی بنت۔ پمشا باید انت کہ قرآن ءِ آیگ ءَ رند بشری تمامیں دود و رہبندانی مردم وتی کلیں راہ و رہبنداں یلہ بدینت و اللہ ءِ کلام ءِ گورا بیاینت۔ قرآن ءَ بزورنت و قرآن ءَ وتی زند ءِ رہشون بکننت۔ آیانی دنیا و آخرت ءِ سرفرازی اللہ ءِ کلام ءِ تہا انت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و کترہ مئے و شمئے نیکینانی تہا و مئے و شمئے عزیزانی نیکینانی تہا حساب باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔